En fait, réellement, فرحت. Ça, c'est sûr. معني على خاطر أول مرة مرة رئيس حكومة. En fait, réellement, فرحت. Ça, c'est sûr. معني على خاطر أول مرة مرة رئيس حكومة. Mais ça ne change pas le fait que mes amis chez Sanaf, pour qu'ils ne savent pas ce qu'ils font, ils ne savent pas. Donc, ok, pas bien, qu'ils ne savent pas ce qu'ils font, mais ça ne veut pas dire que c'est bon, je dis n'importe quoi, mais on ne sait pas ce qu'on dit, mais il y a des choses qui sont faites. Inch'Allah, tu es là, tu es là, tu es là. وتسيل الامور كما نحبون احنا معناها تحسن لنا وضعيه الخدم خاطر بالرسمي الخدم ما عادش ملي جات الكورونا المعامل كل سكرت غلقت حاجه باهيه ياسر انا نعتبرها انه السيد رئيس الجمهوريه في هذا الظرف كلف يعني امراه بتشكيل الحكومه خاصه باعتبارها معناها المراه التونسيه مراه قادره على التميز والنجاح وهي اثبتت جدارتها في يعني في مناصب قياديه كبيره برشا